السلام علیکم، عرض کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اساں کالج جو ونڄ آندے ہیں تے سامݨے شور مچی ڳئے، کتے شتے کتیاں جو مار کھا کے میں ویڈیو بݨیندے پئے۔ اڄ ݙکھیندے ہیں تہاکوں کہ کیا کریندے کھڑے۔ میکوں لڳدے کوئی گدڑ شدڑ دے شکار۔ ایویں نا شور، ایویں نہیں؟ ہاں، ہاں، ایویں۔ ہاں، بندے کٹھے جلدے پئے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں۔ فل پروٹوکول نال ویڈیو ݙکھیندے ہیں۔ تاں فی الحال کیتے کافی مطلب دی ویڈیو۔ مارکا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اساں سکولوں ولے آندے ہیں، ݙٹھے مارکا شور مچے پئے، میں کہ کیا ہے؟ گدڑ پکڑی پئن، گدڑ دا شکار کیتی پئن، ݙیہدے ہیں کیویں ہتھیں وچ پکڑی کھڑن، اڄ تہاکوں ݙکھیندے پئے۔ چکھ حیاتی ہوئی۔ اے کتا۔ ݙکھائے پٹائے نا۔ ہاں، ہاں۔ اے ہݨ حرکت شیطان کیا ضرور کرائے۔ چلو گھن ونڄو۔ نہیں چھوڑاں دے۔ گھن ونڄو۔ بڑا کھودے چھوڑا میں، کھودے۔ اے نکل ویسی۔ نہیں نکل۔ گانا کڈھوا ویسی۔ گانا کڈھوا ویسی۔ اے کݙے چائی ویندے؟ آئے گا کھودے، کھودے، کھودے۔ آؤ، آؤ شکاری آؤ۔ بس۔ اوئے ݙے، اوئے ݙے، اوئے ݙے۔ اوئے بتا پچھوں ونڄ کوں کمان دے ساٹاں وی، اوئے، اوئے، اوئے۔ اے، اے، اے۔ اوئے یار، اے گھن نہ دے شکاری۔ آئی دھونا نے پاسے کر۔ نہ، اے مت۔ او کتے آ گاڑی پچھوں۔ ایک تو صحیح تھی، جو آ رہے چلے اپنا۔ اے، پچھوں پھدر آئے ڳئے۔ وچ پکڑے نا۔ وچ کماند جو۔ اے کماند جو۔ ٻاہروں چا ہے۔ ایک یہ کماند دے وچوں پکڑے نے گدڑ۔ چائی ویندن ہݨ واپس چھوڑݨ کیتے تاکہ ولا زندہ رہ ونڄے، دوبارہ ایندا شکار کیتا ونڄے۔ ٹھیک ہے؟ صحیح ہے۔ او، شکار دے پچھوں بھڄو۔ بچ ویسی، بچ ویسی۔ کوڑ ماری پئے، پھند ماری پئے۔